بل والله يا إخواني في واحد مع، تعرفون الحب؟ شو تسمونه أنتم؟ فصفص ولا حب؟ هذا اللي نشتريه من حجة، وش تسمونه؟ فصفص. أيوه هو هذا، مع واحد مع فصفص، ودخل في الصلاة وكبر ودخل في جو الصلاة شوي، شطح، هذا مخرج، طلع نسى أنه في المسجد، دخل يده وأخذ حب وملأ فمه، ثم على طول في علبة اللي قدامه هنا، ثم فأذان اللي قدامه شوي على ظهره، اللي جنبه انهبل، شاف الرجال ذا مترنقش اللي قدامه ذا، خلاص أعطاه رشة، اللي جنبه دقه كذا، يعني انتبه انت في الصلاة، يعني انتبه. يوم دقه كذا دخل يده وعطاه حب، يحسب يقول عطني. يا الله، يطلع يده يحسب يقول عديني معاك، خلنا نكمل التقسيمة. يا اخواني فعلا والله صلاتنا يبغى لها إعادة نظر. الموسيقى والجوالات أتعبتنا في الصلاة. والله يا اخواني صوت موسيقى، وبعض الناس الله يهديه ما يقفل جواله ولا يحطه على الصامت، تلقى الدقة في جنبك دب تش دب تش في المسجد. هذا واحد كان جنبي عاقبه الله عز وجل يستاهل، كان جنبي وموسيقى جواله والموسيقى شغالة، الرجل دخل يده يبغى يسكر ايش؟ يبغى يسكر الجوال وهو في الصلاة، الجوال يدق كل شوي يغز يدق، آخر شيء يبغى يقفل الجوال، شغل السبيكر الميكروفون. يا الله اسمع، اللي هي المعذبة حقته، قصدي المعذبة حقته زوجته يعني، قالت له الو عبد الله، عبد الله عمى وش فيك؟ الرجال يسوي كذا بدون السنتين، يبغى يقفل يبغى يكسر الجوال، تقول عبد الله وش يعجلك السلال علامك عبد الله وش فيك ما ترد؟ عمى وين الخبز الله يعطيك؟ تقعد تدعي عليه واحدة سنة كذا، وعبد الله عبد الله وعبد الله، آخر شيء فك البطارية. أنا جنبه يا إخواني والله نسوي كذا. خلاص ما عاد وراي شيء. كلام سمعت كلام مع انه جسم، لا يغرونكم بعض الناس يجيكم شخص عقاله والجسم، لا والله يروح بالبيت يتلطخ هنا. تلقاه لابس فيك حقة الطبخ اللي من هنا.